Donc, tout d'abord, donc, il faut modifier le titre parce que le titre ici, c'est l'importance des plantes médicinales en pédiatre. Donc, il faut ajouter donc, le I entre le R et le E. Donc, c'est la pédiatrie. Donc, c'est la science qui étudie donc, la maladie des enfants. Donc, donc, euh, donc on va. La filière, c'est sciences biologiques. Donc, s'il vous plaît, vous ajoutez le S. Le S dans sciences biologiques. SS, OK, parce que c'est en pluriel. Spécialité biologie et physiologie végétale. Donc, par Slim. OK, les étudiants. Donc, c'est pas numéro 2020, c'est l'année universitaire. Donc, ici, vous n'écrivez aucun. Essayez d'éviter donc d'écrire le numéro. Donc, ici, soit vous écrivez donc l'année universitaire ou donc faut laisser le numéro sans chiffre. Donc, les remerciements. Donc, c'est bon. Donc, on, on voit le sommaire. Dans le sommaire, il y a la liste des figures, remerciements. Donc, هنا normalement remerciement عدينا عليها يجي قبل le sommaire. Donc, c'est pas la peine نحطوا remerciement ici في le sommaire. Donc, c'est à éviter. Donc, parce que c'est bon, le remerciement, c'est la première chose qui a été donc mentionnée avant le sommaire. Ici, donc, vous avez mis donc un tableau. Donc, il faut masquer le tableau. Le tableau ده نحيوه خليوه بصح masquéوه. Donc, نحيو les lignes. نحيو le titre هذا. Donc, ce n'est pas la peine de mettre le titre في الtableau. La liste de figures تحطها قبل l'introduction. وحبيت نشوف تاني aussi لازم لكن حطيتيه لي تابلو لازم تحطوا la liste tableau. OK. Donc, si vous avez aussi des abréviations. Si vous avez des abréviations, donc il faut aussi mettre la liste des abréviations. Donc, هنا لازم تحطوا كلش par ordre chronologique. Donc, on va commencer par la page de garde. Donc, remerciement. بعد ذلك نحطوا le sommaire. من le sommaire باش نلقاو la liste des figures, نلقاو la liste des tableaux, نلقاو les résumés aussi. Donc, هنا les résumés يكونوا قبل l'introduction. Et on va passer à l'introduction. OK. Chapitre 1, donc vous avez donc mentionné les plantes médicinales en Algérie. Définition de plantes médicinales. Donc, plantes ici, c'est avec E. OK. Donc, là, il faut faire attention aux fautes d'orthographe. Deuxième titre, c'est les intérêts d'utilisation des plantes médicinales. L'avantage de la phytothérapie, c'est pas advantage. Donc, là, c'est en anglais. Donc, là, نحيو D والA لصقوها مع le V. Donc, avantage de la phytothérapie, les risques d'utilisation des plantes, exemple de quelques plantes médicinales, OK. Et après, on a le cardon au carde. Vous avez pris donc. مسيو الصوت ما كانش باش نسمع فيك بيان.
Maintenant, est-ce que vous m'attendez? Parce qu'apparemment, il y a eu une déconnexion comme d'habitude. Donc, je vais répéter. Oui, monsieur. OK. Donc, je vais répéter la partie sommaire. Donc, pour le sommaire, écoutez, comme c'est, il est trop long et vous parlez sur beaucoup de plantes médicinales. Je préfère que vous choisissez, que vous mettez donc, dans le chapitre 1, les plantes médicinales en Algérie, et puis le chapitre 2, l'utilisation de quelques plantes, donc, de quelques plantes en pédiatrie. OK? Donc, vous avez mis ici plusieurs plantes, mais vous choisissez à l'accueil, donc vous choisissez deux, maximum deux plantes médicinales utilisées les plus répandues dans l'utilisation en pédiatrie et vous les mettez. Puis, vous mettez aussi un autre chapitre, troisième chapitre, pour l'utilisation, pour l'intérêt des plantes chez les enfants. OK? لهنا- parce que لهنا le côté تاع البيدياتري يعتبر 50% من الميموار تاعكم. دونك لهنا حطيتيوها كشغل في كل بلان ديسيونيل حطيتيوها انا بيرسيو على لوتيليزاسيون حبيتكم تحطوا ان شابيتر كامل على l'intérêt et risque d'utilisation de la phytothérapie chez les enfants. Ok, est-ce que vous m'avez compris? داكوغ مسيو، تسمى نحو لي بلانت هذوكم الزايدين اللي درناهم نديرو ماكسيموم Oh, دو بلانت، والاخرين نديروهم le الاخرين chapitre نديروهم troisième chapitre, utilisation. très bien. Le troisième chapitre est amené comme utilisation chez les enfants. Ok, داكوغ مسيو. ok. Donc on continue pour les donc ici. دونك هنا لا ليست دي فيغور. دونك لهنا فقط يا جماعه لازم تعرفوا حاجه، لازم تعرفوا لي نورم كما قريناهم في البريمي سيمستر. لي نورم قلنا لي بيوغرافيك لازم يكونوا هما نيميروتي. دونك لهنا فو ميتي فو زافي مي دونك النورم ريفيرونس بيوغرافيك حطوا لا نيميروتاسيون تاعها ici. اوكي. دونك جو فو كونساي aussi de masquer le tableau كامل هذاك ما تخليوهش كيما هكذا. لا ليست فيغور تكون في لا تكون في لا باج اللي هي تكون اللي هي من ورا السومير. Donc, figure. Donc, ce n'est pas la peine de mettre figure, figure 1, figure 2, figure 3. Écrivez directement numéro. OK. Donc, pour le titre. Donc, le titre, OK. La page, c'est bon. Là, il faut masquer la liste des figures. Donc, les dédicaces. Donc, les dédicaces, je préfère que tu هما قبل le remerciement. Parce que la page, كما تعرفوا تكون la page de garde. بعد يجيو les dédicaces. OK. بعد يجيو يجيو les dédicaces. Après, donc, يجيو les remerciements. بعد le sommaire. On passe directement donc hop, beaucoup de dédicaces. Donc, هنا voilà هنا حطيتوا لي ريزومي. دونك لي ريزومي مش محطوطين في السومير كما قلت له. دونك تحطوا لي ريزومي قبل الانترودكسيون في السومير. دونك ريزومي سي با ريزومي دونك سي ريزومي. دونك ملخص بالعربيه اوكي وملخص بالانجلي. لهنا هذه شفتي دي لاباج اللي فيها لي تروا ريزومي هذوما يتحطوا في لاباج مع الاخر خلاص تاع الميموار. في الوسط في الميموار الداخل واش نحطوا ريزومي وحده في ان باج، الملخص وحده في ان باج، والابستراكت وحده في ان باج. واضح؟ اوكي. Donc, le résumé, donc, il est bien fait. Donc, il englobe en général les titres, un résumé à le titre تاعكم. Donc, الملخص فوالا. دونك تسعى ديال الصب البديل مليح. دونك ملخص واش هو برك حطوا يا جماعه الكلمات المفتاحيه لي مو كلي. ne pas oublier les mots clés. اوكي. دونك لهنايا عندي une page vide donc introduction. دونك فوالا. دونك نروحوا حنايا توجور يا جماعه نفهم نروحوا توجور للريفيرونس بيوغرافيك. بور لي ريفيرونس بيوغرافيك لهنا il faut faire il faut éviter le majuscule تاع les auteurs. دونك تعملوا غير لا بريمير لاتر ماجيسكول والباقي تعملوا مينيسكول. اوكي باش ما يجيش اكبر من لو تكست. بس انا كنشوف لو تكست هنا نشوف التكست ما كلش مينيسكول بعد كنزيد نلاحظ ان كاينه لو ماجيسكول. دونك لهنا il faut éviter le majuscule في les auteurs ما عدا الحرف الاول.
اوكي. كما لهنا بور اي اول. اي اول كما متفاهمين ان نعملوا اي اول كامله ايتاليك بوان، بعد نحطوا لا فيرغول افون لاني. اوكي. دونك لهنا نصلحوها اي اول بوان فيرغول مع بعضها تكون كلش ايتاليك. دونك هنايا لقيت لو نومبر هذا 18. دونك جي با كومبري سي كوا لو 18 هذا شكون واش اون ريفيرونس. دونك لهنا نورمالمون تحطوا ريفيرونس بار اوتور، مادام عندكم مادام تعملوا مادام ديتيو بريفيرونس بار اوردر ريفيرونس سيتاتير يعني الفابيتيك، يعني بار اوتور نون دوتور، سي با بار نيميروتاسيون. دونك حتى هذه دو 18 دونك بدلوها بار نيميروتاسيون. اسكو سي كلير؟ اوكي مسيو. اوكي. دونك بالنسبه ل دونك بالنسبه لو شابيتر 1. Donc, comme je donc définition, donc, le chapitre 1, il est bien fait. Donc, définition des plantes médicinales, surtout donc, en comparant avec la situation phytothérapique en Algérie. Donc, هذا كل شيء il est bon. بقي حاجة برك لهنا يا جماعة. Il faut éviter de mettre le nom, le prénom تاع l'auteur في le paragraphe. نحطوا غير l'auteur. Donc, من هنا عبد القادر بيلوني. دونك لهنا نحيو عبد القادر تخليه غير بيلوند. اوكي. لكن كاين دو زوتور، لكن هما دو زوتور مع بعضهم تعملوا عبد القادر بوان باردون فيرغول بيلوند فيرغول لاني. اوكي. ولا عبد القادر اي بيلوند فيرغول لاني. اوكي. ما تحطوش لو نون برينون مع بعضها. مم. دونك لهنا كيف كيف لهنا الا كان هذا سي لون كومبلكس دونك خليها روحو. دونك لي باراغراف سون بيان جوستيفيي. دونك لهنا باين دونك كيف كيف دونك لهنا il faut éviter c'est la même référence une fois. دونك لهنا il faut éviter de mettre le nom prénom بعضه، حطوا غير لو نون برك اي معه لاني. لكن هما دو زوتور مع بعضهم كما قلت لكم تحطوا عبد القادر اي لو دوزيام اوتور فيرغول لاني. واضح. اوكي. دونك بالنسبه ل سي اون كونتينيو دونك اللي بيان جوستيفي لهنا دوجور جماعه دونك تخليو ان اسباس ما بين لو باراغراف اللي قبل وما بين لو سو تيتر. دونك تحطوا هنا لو بوان تاعكم تخليو اسباس. اوكي. دونك لهنا الجوستيفيكاتي لي فات لي باراغراف بيان جوستيفي. دونك لهنا كيف ما قلت لكم حضرتوا كالكو زيكزامبل. اوكي. Eh bien, donc, le nom est scientifique, mais le nom vernaculaire, c'est-à-dire en arabe. Et aussi, وكان هذا تاني يقولوا له قرنون يا جماعة. خرشف دنجارة جمار جنار وانتم واش تسميوه انتم هذايا؟ سميوها قرنون. حطوا قرنون مالا بالواحد قرنوا. تاع. ايه دونك وعلى ما حطيتوش قرنون في 5 1 1 هذا لهنا في البلاصة هذي. دونك لهنا تاخذوا تزيدوا حوايج من عندكم، فهمت كيفاه؟ اوكي. Oui, دونك monsieur. لا. Ok. Donc, classification, donc, il faut éviter يا جماعة l'espèce. L'espèce le genre لازم يكونوا إيطاليك. أنا ما نسمحش في هذه. هاي لهنا برك مثال هذا. أوكي. دونك صلحوا l'espèce le genre et l'espèce يكونوا إيطاليك. دونك بالنسبة لل description دونك l'habitat propriété. أوكي. اسمها هذو كلها لي principes. شوف كيف يفيتي لهنايا. شوفوا لهنايا لا فوتو هذه دخلت مع لا فوتو تاع الاولى تاع القرنون. دونك هذايا لا فوتو حاولوا انكم تحطوا لا فوتو تحت الاسم الاسم تاعها الاسم تاع الاسم لو نون فيرنيكولير اراب. اوكي. ما تحطوش مع اكوتي باش تجي كل واحده في بلاصتها. دونك هذه ملاحظات دونك شوفوا كيفاه صلحوها برك. دونك بالنسبة لي ريفيرونس دونك ce n'est pas la peine de mettre ici les références parce que c'est des photos معرفوهم كل كما eucalyptus globuleux هذه. دونك نلقاو في أي بلاصة. دونك c'est pas la peine de mettre ici les références. دونك كما هذا كما باغ اكزومبل هنا كنشوف نشوف لا فوتو هذه لو سيكل فيجيتاتيف دو فينيغريك هدايا جبتيو هذه حطوا لا ريفيرونس تاعها باسكو لو شيما هدايا مش كنتم اللي عملتيوه
Donc il faut mettre la référence sur le titre ta figure. Voilà. Donc on passe directement donc au chapitre كيف نعاود كيف هذه c'est une image. Donc qui a été prise soit une thèse ou une mémoire une thèse ou une mémoire. Donc là il faut mettre aussi la référence sur la figure 6. OK, sur la figure 6 là on va mettre la référence de cette figure. Donc on passe figure de barbarie. ما تكتبوش هنا عبد القادر بالواد. لهنا كما قلت لكم تنحوا عبد القادر وتخلوه بالواد. OK. Donc là je passe directement au chapitre 2. Généralité. Donc, quand je dis généralité, donc c'est la seconde qu'on a à la fin S. OK? Les généralités. Voilà. Donc, commun, classification, description تاع mais là عملتي وكشغل les donc les plantes. Pourquoi vous avez عاودتي كتبتيو les d'autres exemples. حطيتيهم على des exemples في الشابتر 1 ودرك des exemples في الشابتر 2. Donc, il faut faire attention. Peut-être que d'autres exemples. Mais les exemples sont utilisés par euh, chez les enfants. Ok, donc, maintenant, les exemples de وخليه غير généralité على les plantes médicinales en Algérie. Au deuxième chapitre, تهضروا على deux exemples فقط qui sont utilisés كما الكومون وكما le gingembre par exemple. دونك هادو الكل تحطوهم لي دو. اوكي تحبوا تحطوا كامومي زيدوا لها 3 اكزامبل سي بون ماكسيموم. اوكي voilà. Donc là حبيتكم تحطوا aussi le risque d'utilisation de la phyto des plantes médicinales donc chez les enfants parce qu'il y a toujours les risques يا جماعة d'utilisation. Voilà. Parce que نعرفوا كاينة des particularités pharmacologiques chez l'enfant. Donc, مش كيما l'adulte, مش كيما l'enfant. Donc, il y a des particularités, donc, soit pharmacocinétiques, soit des particularités pharmacodynamiques. Donc, par exemple, si on comparant avec l'adulte, donc les différences dans l'absorption, donc différence par exemple dans l'absorption de médicaments ou de la plante, de l'extrait brut de la plante ou de l'extrait actif de la plante, s'observe surtout chez le nouveau-né et le nourrisson. Donc, elle est en général diminuée par voie orale, donc, et augmentée aussi par voie cutanée. La distribution donc, est modifiée chez le nouveau-né et l'enfant en raison de variations aussi de la réparation des compartiments, par exemple, soit au niveau des diminutions du taux de protéines dans le sang, aussi du taux de l'albumine. Donc, là, il faut faire attention. انكم حبيتكم تحطوا une partie صغيره ولا ان تيتر ان سو تيتر ولا ان تيتر في البارتي هذه شابتر 2 سي les particularités pharmacologiques de l'enfant. OK, c'est-à-dire لازم نعرفوا le devenir de la substance active هذه dans l'organisme donc chez l'enfant. OK, c'est-à-dire l'absorption, la distribution, l'élimination et action au niveau du site d'action. Donc là, لازم هذه كلها عندها دور في l'utilisation parce que c'est pas n'importe quelle plante médicinale qu'on peut l'utiliser comme substance active chez l'enfant. Donc là aussi on a aussi les particularités thermodynamiques donc chez l'enfant. هذو كل تلقاوهم في les ouvrages sur la pharmacologie des plantes médicinales. هذا من لكم تاني تكون حاجه دونك كي تحطوها تكون حاجه مليحه ياسر سورتو بالنسبه للطلبه اللي قادرين يستعملوا الميموار تاعكم في الماستر comme des références bibliographiques. Donc OK. Donc c'est voilà لهنا فقط يا جماعه il faut éviter de mettre les en gras. شوفوا لهنا حطيتيه لهنا les paragraphes en gras ولهنا اللي نون غرا دونك لهنا لازم كل هوموجين كلشي يكون نون غرا ابار لي تيتر. اوكي il faut éviter aussi de laisser les paragraphes sans référence كما هذا باراجراف ما عندوش لا ريفيرونس نتاعو
دونك لازم تحطوا لا ريفيرونس نتاعو. اوكي كوم كونكلوزيون. دونك هنا كيف كيف تكون جوستيفي، باسكو هنا نشوفوا في لي باراغراف هنايا مش جوستيفي. conclusion c'est quoi? Donc c'est un résumé à les trois chapitres. ok كل petit paragraphe تعملوا له de كل petit paragraphe يعتبر résumé تاع un chapitre. ok وعلى الاخر تحطوا la vie تاعكم. qu'est-ce que vous pensez sur l'utilisation des plantes médicinales en Algérie chez le nouveau-né et l'enfant. ok donc votre avis يكون على الاخر تاع la conclusion. est-ce que c'est clair? Oui, monsieur. ok Romain. Donc, on continue. Pour référence bibliographique, لهنا لازم تعملوها en pluriel. Les références. ما S à la fin لهنا ولهنا S. Bibliographique. Donc, ce n'est pas la peine de mettre les livres et de mettre la bibliographie. يا جماعة تبعوا واش كتبنا في السمستر امبير. دونك لهنايا ما نحطوش لي ليفر، نحطو ديريكتومون كوم سا. دونك لو نون برينون بوان. دونك لاني سي بون تكون اوموجين. ما يهمنيش ان الطريقه تاع الواحد تاع الكتابه مي تكون homogène. Mais je préfère, préférable de suivre les normes de référence اللي حطيتها لكم في السمستر امبير في الديابو تاعكم. Donc, لهنا l'office publication universitaire page 64 125. دونك لهنا كيف كيف ولا لهنا ما كانش البوان ولا هنا لاني ما كانش ما عندهاش لا بارونتيز تاعها. دونك لهنا il faut faire attention l'auteur point l'année avec entre parenthèses et تحطوا donc le titre بعد نحطوا la page. واضح؟ ok ولهنا c'est pas la peine de mettre en anglais. c'est de l'article il est en anglais donc ce n'est pas la peine. donc vous mettez le nom prénom كامل. مادام حطيتوا لهنا le nom prénom كامل تكتبوا لهنايا كيف كيف le prénom تاع grief aussi de تحطوا l'année entre parenthèses وتحطوا aussi donc l'article كامل l'article كامل. اوكي دونك 1971 تحطوها ici كيما الاخرى. دونك le nom prénom point l'année entre parenthèses point le titre point l'admission d'édition ou le journal scientifique ou la revue scientifique point. بعديك تحطوا le volume تحطوا la page نتاع نتاع الدوكيمون تاعكم اللي نتاع لا ريفيرنس تاعكم. دونك بور الويبوغرافي دونك هنايا ما عندي ما نقول فيهم مي هنا الفو متر بيان سور في لا ريفيرونس في لي تكست كتحطوا 1 2 3 4 هادو الكل دونك يكونوا مونسيوني في لو تكست. تكتبوا سيت 1 سيت 2 سيت 3 سيت 4 سيت 5. اوكي ما نحطوش لا ريفيرونس كامله في التكست نحطوا غير اونتر بارونتيز سيت اي لو نيميرو تاع لا ريفيرونس. اوكي دونك سي كلير. دونك يعطيكم الصحة بور سو ترافاي. دونك لهنا فقط يا جماعة كما قلت لكم il faut donc prendre en considération les remarques. donc ainsi donc تعاودوا donc تصلحوها بركة تصلحوها وتبعتوا لي la version donc correct. اوكي la version corrigée تسمى هذيك اللي نعمل عليها من بعديك ليفاليوسيون تاعي. اوكي تبعتوا لي في فيرسيون الكترونيك. اوكي بي دي اف كيما هكذا اوكي واضح. D'accord, monsieur. Merci beaucoup. est-ce qu'il y a des questions? Non. اوكي اوكي تري بيان. المهم كاش ما كان دي Monsieur, كيستيون تبعت l'enregistrement. نعم Monsieur, وي l'enregistrement اللي تبعتوا لنا. بيان سور نبعثه لك نكمل بركة الكونفيرونس تاع اليوم بركة نبعث لكم الاشياء. Ok, merci. Il n'y a pas de quoi. يعطيكم الصحة. Donc on passe maintenant donc au deuxième mémoire. Donc les conditions naturelles et climatiques du safran. Je ne sais pas si عندي فافا ضيفي سارة صوالح أسامة يسبتي محمد وسيم sont en ligne. monsieur احنا تاع البي في أني في البي في أنا ما زلت في البي في.
les conditions naturelles et climatiques du safran et l'artémisia. عندي فافا ضيفي سارة صوالح et سبتي. مخي هادوما بيفي هادوما ولا لا؟ مش معانا هذوم. les conditions naturelles et climatiques. مالا l'écologie هادوما. اوكي معليش نروحوا لا ميليسوبالينولوجي. l'origine du miel. قياس أيوب مقدشية أسماء أسرتنية جيهان. Est-ce que vous êtes en ligne? Je ne sais pas. Asma Mkhatchia. Asma Mkhatchia, est-ce que vous êtes en ligne? Normalement, vous êtes en ligne. Je suis là, monsieur. اوكي واللي معك جاو معك تاني جماعة l'équipe تاعك؟ Oui, monsieur. Ok, très bien. Donc on va commencer, on commence, ok? Oui. Ok. Donc est-ce que vous c'est bon, est-ce que تشوف في الميموار تاعك؟ Oui, oui, monsieur. Ok, donc on va commencer. Donc désactiver le son ومن بعد كي تسحق أي حاجة activer le son. Donc, la page de garde, elle est selon les normes, faculté des sciences naturelles et la vie, département de biologie, de jour, le biologie, elle est en majuscule, le B icône en majuscule, là, le S icône en majuscule, N, t'as la nature, icône en majuscule, et V, t'as la vie, icône en majuscule. Non, la mélissopalinologie, l'origine des miels. OK? Donc, là, je crois qu'il y a une erreur au niveau de la mélisso. Donc, c'est la mélissopalinologie. OK? L'origine du miel. Donc, là, on la photo de graphe de la mélisso. La filière, c'est sciences biologiques, biologie et physiologie végétale. Donc, présentée par Qiyas Ayoub, Mqadchia et Salatnia. Donc, là, vous enlevez l'encadreur parce qu'il n'y a pas d'encadreur dans votre mémoire de licence. OK? Donc, on commence par donc, les remerciements. OK. Donc, on passe les remerciements. On va directement au sommaire. Donc, pour le sommaire, Monsieur, oui, monsieur, oui, pardon, monsieur, oui. connexion est faible. هذا من معليش شكون صح فكريني برك. سلطنية. لا سلطنية. اوكي يعني هذا وين بديت سلطنية هذا وين بديت. D'accord. Ok. Donc on commence. Donc sommaire عندك la liste des figures, la liste des tableaux, résumé, abstract ملخص. هذه ما عندي ما نهضر فيه مليح. Introduction, chapitre 1, l'abeille. Donc définition, composition. Donc هذه فهمتهاش هذه composition d'Enissima. Donc c'est quoi ça d'Enissima? Définition et anatomie إذا كان حاب تحطه. ولا composition تاع لوراني تاع l'abeille. C'est-à-dire هنا la reine les différentes Monsieur, normalement, du mus. ديميس. ايوه شفت. اوكي معليش بصراحه بركه. Donc on a donc la reine, les ouvrières, les faux bourdons. On a aussi donc la morphologie de l'abeille, la tête, thorax, l'abdomen. واضح bien. شو انا حبيت لكم لو سومير تعملوا في ان تابلو باش يجي بيان بريزونتي. شوفوا كمال هنا يكون لو ديكالاج نتاع لا باجيناسيون. هنا كما ال11 هذه تسمى هنا وكيف كيف لهنا لي تيتر الكل يكونوا تحت بعضهم. ما يكونش كان ديكالاج تاع لو سي تيتر. دونك كما قلت لكم ان تابلو تعملوا لا بروميير كولون تعملوا فيها لي تيتر، لا دوزيام كولون تعملوا فيها لي نيميرو تاع لا باج. Monsieur, درنا في طابلو من الأول خلاص. بصح هنا مش باين في ان تابلو ولا لا؟ سي. لا ما تعملوش لي بوان. شوف ايفيتيو تعملوا لي بوان هذوما. لي بوان هذوما اللي يخليوكم تعملوا ديكالاج نتاع لي نيميرو. اوكي دونك تحطوا ديريكتومون شاك تيتر بحداه ديريكتومون لي نيميرو. ما تعملوش لي بوان. عملوا دي اسباس وعملوا نيميرو ايفيتي لي بوان باسكو هما اللي يزيدوا كما هنايا ال11 هذه ديكالي.
هنا نسيتي ان بوان باش تعملها تحت الديس. دونك هنا il faut éviter les points برك. Donc on continue. Donc chapitre 2, le miel. Donc définition, l'origine du miel, واضح. Donc le type de miel. Ok, les propriétés biologiques du miel. Le canal de pollen. C'est maintenant عملتوا un aperçu sur tout ce qui est donc abeille et la relation avec le miel. La mélissopalinologie, donc c'est quoi? Donc c'est l'origine du miel, l'origine géographique, botanique, ethnobotanique, catégorie de l'analyse pollinique du bien, c'est bon, la méthodologie, ok. Donc voilà, la conclusion, avec la référence biographique, c'est clair. Donc, هذوما كل ملاح. Donc la liste des tableaux. Donc لهنا مادام بديتو بلا ليست تاع لي فيغور حطها هي لا ليست فيغور هي الاولى. Donc, ok, parce que nous avons l'ordre alphabétique. Liste des figures, F. Liste des tableaux, T, tableau. Ok, donc, واضح. Donc, voilà. Donc, هذه تحطها الفوق والآخر tableau تحطها تحت. Donc, le résumé. Donc, vous avez parlé sur le miel. Vous avez dit qu'après, donc, vous avez parlé aussi sur donc, l'étude mélisso, donc, paline du miel. Ok, très bien. Et vous avez mis les mots-clés. Mais les mots-clés, donc le miel, l'origine géographique, botanique, mélissopalinologie et qualité. Voilà, donc c'est l'essentiel de votre travail. L'abstract, donc, voilà, donc c'est une chauffe par la traduction. Bitumen de pyronique insecte exercice دقيقة. نشوف حاجة هنايا. هنا تشوفوا انكم كان عملتيو l'abstract par rapport résumé n'est pas comme en français. Ok, donc il faut le rectifier. Ok, l'abstract toujours يكون la traduction تاع le résumé. Ok, c'est pas un abstract وحده يكون يعني or résumé تاع en français ولا تاع العربية. يكون traduction ما يكونش يعني حاجة زايدة فيه. مسيو Oui. باردون مسيو قلتي لنا ايفيتيو ديروا جوجل تراديكسيون دونك حنا كي درنا لابستراكت اي لو لا ريزومي تمام. انا معاك بصح لهنا لازم تحطوا تشوفوا تعملوها كيما الريزومي اللي كتبوها فرونسي. فهمتي؟ ولهنا كي تعملوا تراديكسيون في جوجل تراديكتور راكم تحطوا باغ اكزومبل لا فراز هذيك اون فرونسي في لا بارتي تاع فرونسي كنت تحطوها بلا فيرغول وبلو بوان تاعها تجيكم لا تراديكسيون تقريبا 90% صحيحه. بصح انتم لهنا راكم حطيتوا دي شيفر. فهمتي؟ لهنا حطيتوا دي شيفر حطيتوا دو باراجراف ما عندهمش علاقه باش مكتوبه واش كتبتوا في ريزومي. اوكي لازم تحطوا طبقا نفس الشيء واش مكتوبه في ريزومي تعاودوا تكتبوه ان انجلي في الابستراكت. هذا هو لو بوت. اوكي كتحبوا تعملوا كوكل تراديكسيون تعملوها كيما قلت لكم تحطوا لا فراز بلا فيرغول بلو بوان تحطوها كيما هي في اللوح بيان سور سون فور دودوغراف. لكن تلقاو فيها لكن كاين فيها فور دودوغراف فراح المعنى راح يتبدل. اوكي بعد كده نعملوا تراديكسيون تخرج التراديكسيون نعاودوا نقراوها ونحطها سهله خلاص. دونك اوكي دونك مش التلخيص هنا الملخص. اوكي دونك الملخص هذايا لهنايا شويه واحد وعلاه شوفوا لهنايا التراديكسيون تاعو تقريبا غلطه كامله. دونك العسل عباره عن سلعه تنتجها النحل من رحيق الازهار ونحل العسل. دونك مش هو سلعه هو سلعه حاجه بضاعه يعني تباع وتشترى. سي با سلعه. اوكي هي ماده تنتجها النحل من رحيق الازهار. ما نقولوش سلعه يتم تخزينها ودركها تنتج على رفوف الثراء. سي كوا رفوف الثراء دي؟ دونك هنا لا تراديكسيون هنا غلطه 100%. اوكي دونك سي بور سا هنايا كيف تحطوا لا فراز كامله اون فرونسي صحيحه بلا فيرغول بلو بوان في لا بارتي تاع جوجل تراديكسيون وتعملوها بالعربيه تجيكم صحيح. لهنايا خطا. اوكي دونك نعاودوا نكملوا. دونك l'introduction. Donc, vous avez mis donc généralité, en fait, l'intérêt de le miel donc, dans notre vie.
Donc, vous avez aussi évitez aussi donc de mettre le gras في l'introduction. OK? Donc, de mettre le gras vers l'introduction. parce que لازم تكون كاملة homogène ما يكونش sous forme d'un titre. OK? ما نعملوش un titre comme ça. OK? نحيو حتى هذوما les tabulations نخليو تعملوا un paragraphe. عملوا un paragraphe ما تعملوش sous forme de tiré. OK? دونك لهنا مع الاخر تحطوا لوبجيكتيف تاعكم اللي هو سي لو سافوار ولا لوبجيكتيف سي دو كونيتر لوريجين دي ميال. دونك لهنايا ما كانش لوبجيكتيف هذا. دونك شابتر دونك لاباي واضح كما قلت الجماعه لهنايا لوتور يتحط كوم نو ومعه لاني تاعو لهنايا حطيتو له نو برينون جون ريونتي. دونك لهنايا الفو انلوفي دونك لو نون برينون خليو غير لو نون فقط مع لاني. اوكي لهنا تشوفوا لهنا نيميرو 3 جو سي با سي كوا اسكو هذا سي هذه سي لهنا حطيتو لنا ريفيرونس بالالفابي بال اون لتر باردون لهنا ريفيرونس نيميرو تي مش لي دو ريفيرونس مع بعضها. دونك سواء نحطو دونك اون لتر كل ولا لي نيميرو كل. اوكي دونك لهنا يفو اونلوفي لو 3 دي تحطوا لو نون لوتور تاعو. مسيو وي مادموزيل 3 هذيك تاع تاع لو سيت. لو طابلو اللي فيغور انا مسيو نتاع الطابلو. وي اي دونك تكتبي طابلو 3 مالا ما تكتبيش 3. نو مسيو تاع الفيغور مش تاع لو طابلو هي تاع في لا معليش فيغور. تكتبي فيغور 3. اوكي دونك نزيدو هنا فيغور 3 باش ما كي تحطها كيما هكا تعتبر ريفيرونس هي. اوكي داكور اوكي دونك اون كونتينيو. فوالا لهنا كتبتي فيغور 1 دونك لهنا 4 دونك هنا مكتوبه 4 وبعدها فيغور 1. دونك لهنا كاينه شويه ديال اون انومالي كيف دونك صلحها فقط. عملت الو وي مسيو وي مادموزيل. مسيو حنا درنا لو نيميرو دو ريفيرونس 3 فيغور اهي وانتم بصح لي نيميرو دو فيغور هاني معاك بصح مادموزيل انتم ريفيرونس بديتيو بلي ليتر صح بديتيو بالوتور كامل كتبتيوه وكلش بصح هنا لا ريفيرونس عاودوا كتبوها باللو نون تاع لوتور. اوكي دونك يفو يكليفي لو نون تاع لوتور لهنا نحيو لا ريفيرونس نيميرو وتحطوا لو نون تاع لوتور باش ما نخلطوش الامور ما بين ريفيرونس تاع اون ليتر ولا ريفيرونس تاع نيميرو. دونك اوكي دونك لا فيغور 1 لي تريو كاست ديسان لهنا تحطوا لهنا لو سيت. دونك سيت 2 سي بون سي كلير. دونك لهنا لي ديفيرونت دونك لي ديفيرونت كومبوزون لهنا كيف نفس لا رومارك. اي اول لهنا اي اول لازم تحطها ايتاليك. اوكي اي اول بوان فيرغول هذه كل يكونوا ايتاليك. دونك لي فوالا دونك لهنا حطيتيو لا مورفولوجي دو لاباي واضح. لهنا دونك الفو كيف لي ريفيرونس دونك تعاودوهم يا جماعه باش تحطوهم كلهم اوموجين. اوكي دونك فيغور 2 لهنايا 2 كيف il faut éviter de mettre la référence en numéro. thorax mais les mêmes remarques. كيف même remarque بالنسبة la référence en lettres donc تخليو غير le nom تعاود. donc la B ok c'est bon. donc le miel définition du miel. donc l'origine كيف pot de miel donc هذه c'est une figure donc la prise de site 3 puis c'est un site internet. ok très bien. le nectar les différentes d'origine directe. donc لهنايا il faut éviter de mettre les références يا جماعة قدم. اوكي باسكو نورمالمون دركا كيما هدية كيما 68 84
كما باغ اكزومبل اللي شفتها كبيره 76، هذوما بيري 76، هما سي دي ريفيرونس قدام هذوما. دونك دركا كاينه دوطا ريفيرونس جدد، كاينه حتى ريفيرونس تاع 2018 2019. دونك هنا يفو بتيت فار اون بتيت ريشيرش في الانترنت سور لو نيكتار، تلقاوه اللي كاينه دي ريشيرش ريسونت. هنا دي ريفيرونس قدم، يعني قادر حتى لا ديفينيسيون تاعها تبدلت نتاع هنا كيف كيف. دونك اوتر اوريجين، هنا شوفوا كما كاتبين دونك لوتور كامل او ماجيسكول، دونك نكتبوه لوتور او مينيسكول. اوكي. دونك بالنسبه دونك الامور واضحه، الصون واضح يا جماعه. اسكو لو صون مليح؟ اسكو تسمع فيا مليح يا جماعه؟ اسكو vous m'entendez؟ ok. Donc on continue. Donc ici, il faut éviter donc donc non, c'est bon, c'est juste. فوالا شو تحطوا لهنا لا ريفيرونس وتحطوا بحدها نيميرو 5. دونك نفس لا رومارك تتعاود. لو دونك كومبوزيسيون ماجور، دونك لو جلوسيد، كومبوزيسيون مينور، هاد الكل داخلين في لا كومبوزيسيون تاع الميال، زيليمون مينيرو. دونك شوف لا ديفيرونس، شوفوا لاني لهنا لاني، هنا لاني 1970 و2006، ديفيرونس كبيرة. اوكي. دونك جو بيفان نخلي تاع 2006 ونحي تاع 1970. اوكي. دونك هنا يفو فير اتونسيون في لاني لي زاني تاع ريفيرونس. لهنايا vous avez mis à côté école et collaborateur. non لهنايا اي اول، حنا نخدمو ب اي اول، اي اول بوان. دونك لهنايا تبدلوها، نحيو ايكول وتكتبوا اي اول. donc les différentes propriétés biologiques du miel، donc la valeur alimentaire. دونك لهنا عندك ملاحظة فقط لهنا بالنسبة لدو، هذا بالنسبة لدو رقم روماني، هذا لي نومبر لي شيفر رومان. دونك نحيوهم مادام مكتوب مادام نحنا في شابيتر 2، سبا نعاودو شابيتر 2 5 1 شابيتر 2 5 2. اوكي. دونك il faut éviter، دونك il faut effacer les numéros رومان هذوما، خليو غير لي سو تيتر 5 1 5 2. دونك la formation du miel. دونك لهنا يا جماعة كيف كيف il faut faire attention aux références. Il faut faire attention aussi donc aux fautes d'orthographe. Donc لهنا البولين، لهنا البولين c'est sans E. ok. نحيو ال E. واضح. لهنا الريفيرونس تاع لهنا الشيما دو ستركتور du grain de pollen. donc clair. لهنا كما قلت لكم يا جماعة، هو الأخطاء اللي الشائعة في الميموار هي سي c'est-à-dire l'homogénéisation تاع لي تاع لي ريفيرونس بيوغرافيك. لي تيتر لي سو تيتر ما يكونوش يعني هوموجين، c'est-à-dire نحيو لي شيفر رومان ونخليو غير لي شيفر عرب. دونك chapitre 4 la mélissopalinologie. La définition. Donc, c'est la science qui étudie le pollen contenu dans le miel. Donc, l'origine du miel. Donc, quand je dis l'origine du miel, c'est l'origine des pollens, la source des pollens. Géographique, l'origine botanique du miel. واضح. Donc, c'est clair. هنا في طابلو فقط، لهنا طابلو بالفعل يكون لو تيتر تاعو يكون سنتري. اوكي. et il faut le mentionner في le paragraphe. اوكي. نكتبو طابلو 5 في الباراجراف، باش كل فيجور ولا كل طابلو يكون عندها علاقة بالباراجراف اللي قبل.
Donc, catégorie de l'analyse polynique du miel. Donc, la méthodologie utilisée, les méthodes de mélisopalinologie. Donc, c'est des méthodes classiques, des méthodes d'acétolyse, des méthodes utilisées chez les عند المربي النحل. Donc, la conclusion, في la conclusion في la conclusion يا جماعة باش نتفاهموا ما نحطوش la référence. Ok, la conclusion c'est le résumé نتاع c'est le résumé نتاع le travail تاعكم le résumé تاع la partie biographique كاملة. واضح. هنا نحيو effacer la partie هذه effacer ولا تعاودوا كامل لو باراجراف اللي جبتيوه من الريفيرنس هذه. اوكي، ما نحطوش خلاص الريفيرنس في الكونكلوزيون، سواء في الكونكلوزيون سواء في الريزومي، نحطوها سولمون في الانترودكسيون. اوكي، لهنا حاجه اخرى، اسكو فوزافي كنشوف هنا لا كونكلوزيون، اسكو فوزافي étudié 28 échantillons de miel. Donc il faut faire attention à le copier-coller. Ça c'est faux. Ok, donc on doit ici vous devez donc faire une autre conclusion ما تهزوهاش من thèse ولا من واحد، باسكو لهنا ما عملتيوش نتوما عملتو هنا des recherches biographiques sur la composition تاع المياه sur l'intérêt تاع la mélisopalinologie، بصح ما عملتيوش l'étude pratique نتوما. Ok, est-ce que vous êtes en ligne؟ Oui, monsieur. donc بدلا هذه لا بارتي تاع لا كونكلوزيون. اوكي، دونك لهنا باسكو هذيك علاه ماخوذه من تيز ديجا qui ont travaillé sur 28 échantillons، عملوا لي زاناليز ولقاو لقاو لو نومبر تاع البولين، دونك عملوا لو نومبر لا كونتيتي تاع البولين pour les différents échantillons. دونك نتوما ما درتيوش لا بارتي هذه كامله، دونك تتنحى كامله وتعاودوا تعملوا ان ريزومي على واش كتبتيو في لي 4 شابيتر وتحطوه ديريكتومون في لا كونكلوزيون. اوكي، دونك واضح. دونك بور لي ريفيرونس دونك نعاود، دونك ما نكتبوش برك، نكتبوا هنا لي شيفر مادام عملتوا نتوما راكم عملتوا لي ريفيرونس بار ليتر، دونك لهنا ما نعملوش لي شيفر. اوكي، دونك نحيو الشيفر نعمل بار اوردر الفابيتيك كامل، بار اوردر الفابيتيك. مسيو، حنايا عليها درنا لي شيفر باسكو شيفر من بعد لا ليتر من بعد فيها لو نو دو لوتور. لا احنا شوفي، احنا نعمل واحده، ما نعملوش زوج مع بعضهم، احنا نعمل دونك حنا نحيو لي شيفر كامل من الميموار فوالا فرات ونخليوها فوالا كيما راها. كيما تحب تخلي لي شيفر كل، بصح تنحي لي زوتور هذوك المكتوبين اون ليتر، تخلي غير لي شيفر، ولا تنحي لي شيفر وتعاودي تكتبي باغ اكزومبل كيما الان هذاك تعاودي تكتبي في بلاصتو بن بورقعه اونتر بارونتيز 2011. اوكي، كيما هكا ما تسمى درتيو. مسيو ما نديرهمش لي دو برك، هذه لا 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 جامي فوت. لي دو، هذيك الصح جامي لي دو، ما نعملهمش لي دو. داكور مسيو، اوكي، دونك جي اون كومبري. كونتينيو. اوكي تري بيان. Donc, webographie, c'est bon, c'est juste. Donc, حطيتي site 1, site 2, site 3, c'est-à-dire les différentes, c'est-à-dire le site تاعكم complet. C'est bon. Donc, واضح. Donc, نعاود نوصي فقط على les références، ونعاود نوصي على les fautes de graphe. الملخص بالعربية بالانجلي تعاودوا تعملوه كيما الفرنسي، الملخص تاع العربية نحيوه كامل وتعاودوا تعملوه كيما الفرنسي. كيما قلت لكم لا فراس تحطها بالفاصلة بالنقطة اون فرونسي في جوجل تراديكتور، تخرج لكم لا تراديكسيون تاعكم 90% صحاح. اوكي، دونك هذا واش ننصحكم به. دونك يعطيكم الصحه. دونك صلحوا لو ميموار تاعكم وبعثوه لي. اوكي، في مسيو وي pour la page de garde c'est juste. لا باج كارت خلاها كما كان. D'accord monsieur. نحيو برك لونكادرور، نحيو لونكادرور Oui monsieur. باسكو تاعكم Merci. نتوما واحد ما قال لكم مع واحد ما ديريجاكم نتوما اللي درتوهم وحدكم. Donc voilà, donc بعثوا la version électronique corrigée le plus tôt possible بعد ما نصلحها ان شاء الله، la version électronique sous format PDF. Ok, donc on passe donc je crois que parce qu'on a هذه donc هذه قلنا تبع l'écologie donc ديك ما donc مش تبع لكم. Donc je vais vérifier seulement les je vais vérifier donc l'autre mémoire.
Est-ce que c'est une mémoire donc ici pour licence 3 دقيقة برك سمحوا لي نشوف برك الميموار اللي بقات في البيولوجي فيجيتال. دونك لامبورطونس كذا كذا. دونك شكون اللي الميموار الكل درناهم تاع بيولوجي فيجيتال. دونك مسيو عملنا وي مسيو حبيت نقولك بركة كي درتينا الميموار تاعنا كي شغل ما كناش حاضرين الكل ثما ما كناش نعرفوا بيان كيفاه نخدموا بالابليكاسيون ذي. وشو هو الميموار تاعكم انتم؟ احنا درنا تاع الفيك دو بارباغي. جديد فيك دو بربري. معليش وي شوفوا تاع الفيك دو بربري. دوك نبعث لكم نوتر كونفيرونس. مسيو كي اوكي شغل ما نسينا كي شغل النصائح اللي نصحتيهم لنا كذا. لا ما كاش مشكل ولا نعاودوها عندك الوقت. على الحال. لا شوفي يا مدموزيل دوك نعاودوها ونبعث لكم برك بصح مش اليوم. دوك نبعث لكم من نوتر كونفيرونس فيا الايميل وغير انتم برك اللي نعاود لكم الواحد تاعكم. اوكي يا ربي يسهل مسيو درك راني نبعث لك ان شاء الله في الايميل تاعك انا والبنات اللي معايا تري بيان تري بيان تري بيان. وميرسي بوكو. Et pas de quoi. Donc, une pause seulement de 5 minutes, s'il vous plaît, pour entamer la licence, pour la licence biochimie. مسيو Ok? Donc, oui, مسيو معليش تبعث لنا الانغيجسترومون تاع الميموار تاعنا باه مش نكوريجيو قاعد نسمع تاعي. فيك مدمزيل. مسيو معليش تبعث لنا الانغيجسترومون. Oui, oui, شوفي في la fin de journée نبعث لكم. في داكور la fin de مسيو. journée برك في آخر النهار كنت نبعث لكم l'enregistrement. كي نكمل برك les conférences تاع اليوم نبعث في الآخر تاع النهار. داكور مسيو ميرسي بوكو. اوكي وي مسيو. اوكي نبعث لكم كل ما تخلقوش رواحكم. السلام عليكم. Donc une pause barca seulement pour les biochimistes, une pause de 5 minutes, s'il vous plaît. Merci. أستاذ أكيد في donc بارك الله فيك. Donc أستاذ أكيد في merci beaucoup.